والعبادة۔ أو كما قال عليه السلام، قال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين أبنائي ومن أحبهما أحبني. سبحان الله. أما بعد، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جنہاں کوں اللہ پاک زبان ݙتی ہے، سوہݨی آواز ݙتی ہے، سوہݨی صحت ݙتی ہے، او پڑھے درود اچی آواز نال۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا۔ انہاں ٻچیاں کوں پچھے مولانا محمد وبارك وسلم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ مل کے پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ یکے پاسبان و یکے بادشاہ، یکے دادخواہ و یکے باجخواہ، یکے شادمان و یکے دردمند، یکے کامران و یکے مستمند۔ اے ویلے ہکو جھئیں نئیں رہ ویندے، مشہور مثال دنا دی۔ سبحان اللہ۔ جیڑھے کل کوٹھے ہن سج کھڑدے، او مک رونق ڳئی اوں جا دی۔ نہ بھیݨ بھرا دا ساتھ رہیا، نہ سنگت رہی پیو ماء دی۔ سبحان اللہ۔ ہک پل دے وچ ترٹے جوڑ اکرم، جݙاں آئی تقدیر خدا دی۔ کیا بات ہے۔ ہک پل دے وچ ترٹے جوڑ اکرم، جݙاں آئی تقدیر خدا دی۔ میں ݙٹھے رخ دریاواں دے، کدی اوں تھی ڳئے، کدی ایں تھی ڳئے۔ سبحان اللہ۔ جیڑھا سبحان اللہ دیاں تسبیحاں بار بار پڑھ بس، او ختم وچ شامل ہوسن۔ جیڑھے سپارے نویں پڑھ سڳے، اے تسبیح پڑھو۔ یکے پڑھو چا سبحان اللہ۔ میں ݙٹھے رخ دریاواں دے، کدی اوں تھی ڳئے، کدی ایں تھی ڳئے۔ اچیاں ماڑیاں وہندے کھوہ ہک پل وچ زیر زمین۔ اکھیں وسدی جھوک کوں ودیاں روون، ٻہوں راتیں تے ٻہوں ݙینہہ تھی ڳئے۔ جنہاں سڄݨاں توں اکرم نہ وسدے ہاسے، او چہرے خاک نشین۔ بالکل، بالکل۔ ابھی جام عمر بھرا نہ تھا، کف دست ساقی چھلک پڑا۔ کیا بات ہے۔ ابھی جام عمر بھرا نہ تھا، کف دست ساقی چھلک پڑا۔ رہی دل کی دل میں حسرتیں کہ نشاں قضا نے مٹا دیا۔ افضل ہے کونین میں گھرانہ حسین کا۔ جیڑھے ٻول سڳدے ہو۔ سبحان اللہ۔ حسین پاک دے نانے دے معراج دا مہینہ۔ سبحان اللہ۔ اے رجب دا مہینہ پاک حسین دے بابے دے ڄمݨے دا مہینہ۔ بالکل، بالکل۔ افضل ہے کونین میں گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ایک پل کی حکومت تھی یزید کی، صدیاں حسین کی، زمانہ حسین کا۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ ایک پل کی حکومت تھی یزید کی، صدیاں حسین کی، زمانہ حسین کا۔ اور حسین گلشن تطہیر کی بنیاد، حسین گلشن تطہیر کی مراد بنیاد، حسین اسلام کی آبرو و ایجاد، لرز لرز کے فنا ہو گئی یزیدیت، حسینیت نے ہلا دی غرور کی بنیاد۔ اور جس مذہب میں یزید ہو، وہ مذہب ہمیں قبول نہیں۔ جس مذہب میں یزید ہو، وہ مذہب ہمیں قبول نہیں۔ خدا نہیں بخشے گا یزید کو، وہ بے نیاز تو ہے مگر بے اصول نہیں۔ کیا بات۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ قابل صد احترام ذی قدر مقامی علماء کرام، حفظاء حضرات، اہل علاقہ دے ائمہ مساجد حضرات، معززین سامعین، بزرگان دین، شرکائے محفل، دلی دعا ہے اللہ کریم مخدومہ کائنات ملکہ فردوس حضرت بی بی سیدہ پاک بتول فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دی تطہیر دی چادر دا صدقہ، جس بچی مرحومہ دا ختم ایصال ثواب دی محفل ہے، قل خوانی، اللہ اوندی بخشش فرما۔ ذرا اچی آکھو چا۔ محترم بھائی محمد حسین صاحب نے، ہاں؟ محمد حسین، انہاں دی نونہہ مرحومہ ہے نا، انہاں دی نونہہ مرحومہ دے واسطے بھائی محمد حسین نے جو خیرات دی، ایصال ثواب دی محفل کیتی ہے۔ نوجوان عزیز محمد ساجد نے، عابد حسین نے فون تے رابطہ کیتا۔ نیک باتوں پر عمل کرنا تمہارا اور ہمارا کام ہے، یہ نہ پوچھو کہنے والا کون ہے، کیا نہیں۔ میݙا دل تاں چاہندا ہئی مقامی حضرات تھوڑا تھوڑا ٹائم گھنن ہا، لیکن دعوتیاں دے وچوں کجھ بزرگ، انہاں دی ایہ خواہش ہے کہ اساں دوروں مہمان سݙے جو کجھ نوکری ݙے ونڄے۔ انہاں دی شفقت ہے، مہربانی ہے مقامی حضرات دی جو آئے ہوئے مہمان دی عزت کیتی نے، جو مائیک وقتی چھوڑ ݙتے نے۔ باقی جیڑھے بچ ڳئے، درود شریف پڑھسے ٻیٹھن، انشاءاللہ درود پڑھݨ وی، ایہ وی حضور دی نعت خوانی ہے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ تساں خوش نصیب ہیوے جو دور کنے نزدیک کنے سفر کر کے جتنے آئے ٻیٹھے ہو۔ امام کمال الدین الدميري رحمۃ اللہ علیہ حدیث پاک لکھی ہے حیات الحیوان دے اندر، کہ جیڑھا مسلمان ثواب دی نیت نال دین دے علم دی طلب رکھدے ہویاں، ایں نیت نال عالم دین دا درس سݨے تاکہ میکوں فقہ دا مسئلہ، دین دا مسئلہ سمجھ آ ونڄے، فرمایا 1000 رکعت نماز نفل پڑھݨ نالوں افضل ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دین دی طلب۔ روٹی لنگر تاں ہر کوئی گھر وی کھاندے، دعوت ولیمہ تے، شادیاں تے، ہوٹلاں تے۔ لنگر تاں ختم دے بعد اللہ دے ناں دا ضرور ونڈیسی۔ مائی صاحبہ دی روح کوں ایصال ثواب واسطے خیرات دا اہتمام ہے، لیکن مین مقصد ہے کہیں عالم دین دا درس سݨݨ، نیت اے ہووے جو میکوں قرآن حدیث سمجھ آوے۔ ایں نیت دے نال مسلمان جیڑھا پندھ کر کے جلسہ سݨݨ ویندے، کہیں خطیب دا، کہیں عالم دین دا درس سݨدے۔ کملی والے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من طلب العلم مشى في رياض الجنة۔ کیا بات ہے، سبحان اللہ و بحمدہ۔ بظاہر مٹی دے چارے تے تہاکوں ٹردا نظر آندے، اگر اوندی نیت قرآن حدیث دے علم دی ہے جو کوئی مسئلہ میکوں سمجھ آوے، دین دی طلب ہے، تاں فرمایا او جنت دے باغاں وچ ٹر ڳئے۔ سبحان اللہ و بحمدہ۔ من طلب العلم مشى في رياض الجنة۔ کیا بات ہے۔ اور اے نہ آکھو بھئی تساں 11 وڄے ختم دا اعلان کیتا ہئی تے ساکوں 11:30 تک ٻلہائی رکھے وے۔ جتنا لحظہ قرآن حدیث سݨدے کہیں دا بسر تھیوے، دین دی طلب واسطے، علم دین دے حاصل کرݨ واسطے، کملی والے دا ارشاد پیا سݨاواں چا۔ مٹھے نبی فرمائے، من طلب العلم تكفل الله برزقه، جیندا جتنا زندگی دا وقت علم دین وچ خرچ تھئے، اوندی روزی دی کفالت دی ذمہ واری اللہ آپ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جتنا وقت کہیں دا قرآن سݨدے، سبحان اللہ۔ اللہ دی رضا واسطے جتنا لحظہ قرآن حدیث سݨدے کہیں دا خرچ تھئے ٹائم، او اے نہ کہ میݙے ڈھانڈیاں دی کیا بݨسی، ڈھوراں دی کیا بݨسی، دکان میݙی بند ہے، گاہک خالی لڳے ویسن۔ نبی دی ضمانت توں وݙی ضمانت کتھوں گھنسیں؟ کوئی نہیں۔ سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من طلب العلم تكفل الله برزقه۔ اللہ روزی دی کفالت دی ذمہ واری چیندے۔ ارشاد اوں لجپال نبی دا اے، جیندی ضمانت تے ڳئی ہوئی ہرنی ول آئی۔ اچی ٻولو۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ تساں خوش نصیب حضرات ہیوے جو قل خوانی دے سبب اللہ رسول دا پیغام سݨ گھنسو۔ اور اے وعظ نصیحت، اے رواج رسم نہیں، اے انبیاء دے زمانے توں اے مبارک عمل طریقہ آندا پئے۔ ہر دور دے اندر ہر پیغمبر، ہر پاک رسول نے وعظ فرمائے۔ بالکل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صرف پاکستان اے رواج نہیں، ہر نبی نے، ہر پاک رسول نے اپݨے دور وچ اللہ دا پیغام قوم تک پہنچائے۔ بالکل۔ وعظ و نصیحت ساݙے نبی دی سنت ہے۔ بالکل۔ وعظ و نصیحت صحابہ پاک دی سنت ہے۔ بالکل۔ تابعین دی سنت ہے، محدثین دا طریقہ ہے۔ اور ستواں سپارہ اللہ دے قرآن، 27 سپارہ اللہ دے قرآن دی آیت۔ فرمایا، وذکر فإن الذکریٰ تنفع المؤمنین۔ اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم، اور نصیحت کیتی کر سوہݨیا۔ بالکل۔ امت دے علماء کوں درس ݙے ݙے، ہک ݙوجھے کوں نصیحت کریں۔ بالکل۔ اور سب توں وݙی نصیحت موت ہے۔ بالکل۔ موت ہک خود وعظ ہے۔ بالکل۔ موت ہک نصیحت ہے۔ مرݨ والا آوݨ والیاں کوں نصیحت کر ویندے۔ ہاں۔ ݙیکھو، عبرت پکڑو۔ جے رہیا میں نہیں، راسے تساں ہی ڳئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ اڄاں سڳناں دی مہندی جیندی نہ لتھے ہتھ توں، قضا اڄاڑ ݙیوے۔ جیندے شادی دی سیج ہی میلی نہ تھئی ہووے۔ مرد تے بھاویں عورت جݙݨ فوت تھی ونڄے، آوݨ والیاں کوں نصیحت ݙیندے، موت ہک وݙا وعظ ہے۔ بالکل۔ ٻولو تاں سہی۔ کہ اے میݙے رشتہ دارو، اے میݙے قریبیو، ݙیکھو، جے وسدے گھر اچ رہیا میں نہیں تاں رہݨا تساں ہی نہیں۔ تساں ہی نہیں، بالکل۔ اور قرآن آہدے، وذکر فإن الذکریٰ تنفع المؤمنین، ہک ݙوجھے کوں نصیحت کیتی کرو، بے شک نصیحت ایمان والیاں کوں نفع ݙیندی۔ نفع ݙیندی، فائدہ ݙیندی، بالکل۔ اے جو وعظ تھیندا پئے نصیحت، ٻولو تاں سہی۔ وعظ ہر کوئی سݨسی، نفع اوہا جماعت اٹھیسی جیندے سینے اچ ایمان ہے۔ تنفع المؤمنین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وعظ قرآن حدیث دا ہوں کوں فائدہ ݙیسی جیندے سینے وچ ایمان ہے۔ ایمان ہے۔ جیڑھے وعظ کوں ثواب سمجھ کے نہیں آندے، قل خوانی کوں جائز نہیں سمجھدے، ایصال ثواب کوں رسم سمجھدن، آہدن ثابت تاں کائنی، ویندے تاں ہیں برادری جو تھئی۔ فرمایا، او نفع توں محروم ہے۔ کیونکہ وعظ نفع ہوں کوں ݙیسی، قرآن حدیث ہوں کوں فائدہ ݙیسی، وعظ سݨاوݨ تے وعظ دا اثر جیڑھی جماعت اچ ایمان ہے۔ بالکل۔ جیڑھے ایمان توں خالی ہن، خالی ہن تے خالی ڳئے۔ کیا بات ہے۔ جنہاں دے عقیدے اچ ختم، دعا، خیرات، رسم ہے، ایندا رواج تاں ہے ڄݨے حدیث توں ثابت کائنی۔ لوک آہدن، بالکل، کتھاں لکھے کھڑن قل ڄݨے؟ حدیث توں تاں ثابت کائنی۔ میں کہ مشکوٰۃ شریف پہلا جلد سݨاواں۔ وذکر فإن الذکریٰ تنفع المؤمنین۔ سبحان اللہ۔ پیارے حبیب صلی اللہ علیہ وسلم، نصیحت فرما، نصیحت کر۔ نصیحت ایمان والی جماعت کوں نفع ݙیندی۔ سبحان اللہ۔ قل خوانی دے کیا تھیندے؟ خطیب سݙیندے وے، پیر صاحب کوں سݙیندے وے، کوئی کوں تو وعظ فرمینن، خطاب کرینن۔ تے خطاب وعظ نصیحت ہے۔ تو فائدہ اوہا اٹھا ویسی جیڑھی جماعت اچ ایمان ہے۔ تے جیڑھے ایمان توں محروم ہن، او آکھسن بس رسمی طور ڳئے ہاسے، جائز تاں ہے کائنا، نہ ویندے ہاسے تاں ساورے ناراض تھیندے ہن، نہ ویندے ہاسے تاں ول میݙے بھرا سوتر ناراض تھیندے ہن، نہ ویندے ہاسے میݙا ݙاݙا ناراض تھیندا ہئی۔ تو معلوم ہے نفع نہ ملا، نفع ہوں کوں ملا جیڑھا دعا کوں، ایصال ثواب کوں جائز سمجھے۔ اور جیڑھا آکھے جو قبراں والیاں کوں فائدہ کتھاں ثابت ہے، میں حدیث پڑھاں تاکہ ایمان تازہ تھیوے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ کملی والے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے، مشکوٰۃ پاک دی حدیث، جلد پہلا۔ نکاح پاوݨ دا بیان شروع پیا تھیندے، وصیت نامے دا بیان ختم پیا تھیندے۔ سوہݨے نبی فرمائے، إنه لو كان مسلما فأعتقتم عنه أو تصدقتم عنه أو حججتم عنه بلغ ذلك۔ کملی والے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، بے شک مسلمان فوت ہو ونڄن۔ مسلمان دا لفظی معنی کیا ہے؟ صدق دل دے نال اللہ رسول دے احکام تسلیم کرݨ والا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ او ہے مسلمان۔ سبحان اللہ۔ رب دے احکام، اللہ دا قرآن، سوہݨے دا ارشاد، جیڑھا صدق دل دے نال من گھنے تے تسلیم کرے، او ہے مسلمان۔ جیڑھا نبی دی حدیث وچ فرمان شک کرے، او ہے بے ایمان۔ کملی والے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، مسلمان فوت ہو ونڄن۔ ایں جملے دے اندر مرد عورتاں ݙوہیں شامل ہن۔ بالکل۔ سبحان اللہ۔ اے نہیں صرف مرد فوت تھی ونڄن تاں ثواب ہے، تے عورتاں فوت تھی ونڄن تاں انہاں واسطے قرآن خوانی یا دعا فائدہ نہیں ݙیندی۔ لفظ مسلم وچ ݙوہیں شامل۔ ݙوہیں شامل۔ بالکل۔ اچھا، قرآن پاک دے اندر اللہ روزے دا جو حکم ݙتے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والو، تہاݙے تے روزے فرض کیتے ڳئے۔ کوئی عورتاں کیتے علیحدہ آیت نہیں اتری۔ بالکل۔ ہی آمنوا تے روزے دے حکم وچ مرد عورتاں ݙوہاں کوں حکم ہے۔ بالکل، بالکل، ݙوہاں کوں۔ بالکل۔ سبحان اللہ، ݙوہاں کوں۔ سبحان اللہ۔ ݙوہیں مصداق ہن۔ ݙوہیں مصداق ہن۔ تو حضور پاک فرمائے، مسلمان فوت ہو ونڄن، اوندے چ مرد تے عورتاں ݙوہاں دی طرف اشارہ ہے۔ انہاں واسطے غلام آزاد کرو۔ بالکل۔ انہاں واسطے صدقہ خیرات کرو۔ بالکل۔ انہاں دے ایصال ثواب واسطے حج پڑھو۔ بالکل۔ بالغ ذلک، تہاݙا ایصال ثواب، نیکی کرݨا، قرآن پڑھݨا، دعا منگݨا، خیرات کرݨا، حضور فرمائے ثواب پہنچدے۔ پہنچدے، بالکل۔ ضمانت اس نبی ݙتی ہے جیندے قدم وچ درخت جھکدے نہ۔ سبحان اللہ، کیا بات حضور، کیا بات، عمراں دراز، سبحان اللہ۔ سبحان اللہ۔ بد نصیب ہے مسلمان کلمہ پڑھݨ والا جیڑھا حضور دے فرمان تے شک کرے۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی، آقا میں گھر کائنا، میݙی اماں فوت تھئی اچانک۔ سبحان اللہ۔ جے میں موجود ہوندا تاں میݙی اماں صدقہ خیرات دا میکوں آکھیا۔ آقا کیڑھی نیکی کراں جو میݙی ماں دی روح راضی راہوے؟ سرکار فرمایا، کھوہ کھٹوا۔ بالکل۔ کھوہ دا پاݨی جاری تھیسی۔ ہذہ بئر ام سعد۔ آہا، کیا بات ہے۔ اے پاݨی دا کھوہ ایصال ثواب واسطے سعد دی ماں دا ہے۔ سبحان اللہ۔ قبراں والیاں دا ناں رکھا ڳئے، حدیث ہے کائنا۔ پیارے دوستو، گمان نہ کرے جو مردیاں دے ناں دی خیرات کرݨ غیر اللہ دا ناں دا ثواب ہوندے، معاذ اللہ شرک تھیندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم شرک مٹاوݨ واسطے آئے۔ حضور صحابہ کوں شرک ݙسے، فرمایا، اے آکھ ݙے سعد دی ماں دا کھوہ ہے۔ آہا، کیا بات ہے۔ قبراں والے دی نسبت رکھݨ دے نال شرک نہیں آندا۔ بالکل۔ مدینے شریف وچ کھوہ ہے بئر عثمان۔ حضرت عثمان اپݨی مزار وچ ہن، قبر مبارک وچ ہن، پاݨی پیندے پن لوگ۔ بالکل۔ مدینے وچ کھوہ ہے بئر علی۔ تو قبراں والے دی نسبت ایصال ثواب حلال ہے، جائز ہے، غیر اللہ دی نسبت نہیں۔ غیر اللہ توں مراد بت مراد ہے۔ بیت اللہ دے وچ ٻاہروں جتنے گیٹ لڳے ہوئے، جیڑھے حاجی حضرات ٻیٹھے ہو یا عمرہ کر رہے ہوئے، بالکل۔ کہیں گیٹ the نام باب بلال ہے، کہیں دا نام باب عمر ہے، کہیں دا نام باب فہد ہے، کہیں دا نام باب عبداللہ ہے، باب عبدالعزیز ہے۔ ہݨ جیڑھے دروازے توں لنگھ کے کعبے دا طواف کرݨ ویسے، کیڑھے گیٹ توں لنگھے؟ او تاں غیر اللہ دے ناں دے ہن، ول تاں کھڑا رہ ٻہہ۔ ہاں، اندر ہی نہیں ونڄ سڳدا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ دین کوں سمجھو، تفرقے چ نہ ونڄو۔ اے نہیں بھئی جیڑھی تیݙی خواہش ہووے، ہوں مطابق وعظ تھیوے تاں وعظ ہے، جیڑھا تیکوں وار ہے مسئلہ نہ ہووے، عالم حدیث لکا ونڄے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ و بحمدہ۔ مطلب ہے رب رسول راضی تھیوے۔ اچی ٻولو تاں سہی۔ اللہ رسول راضی تھیوے۔ سبحان اللہ و بحمدہ۔ مسئلے دی وضاحت کیتی ونڄے۔ محترم بھائی مہر محمد حسین صاحب نے اپݨی نونہہ مرحومہ واسطے جو محفل خیرات دا انتظام کیتے، میں او حوالہ پیا ݙینا جو قبراں والے واسطے ایصال ثواب دی نبی سوہݨے اجازت ݙتی۔ بالکل۔ ابو داؤد شریف دی عبارت اٹھاؤ، حدیث پاک کلاس وچ پڑھائی ویندی ابو داؤد۔ بالکل، بالکل۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ منیٰ وچ کھڑے ہن، حاجی حج پڑھݨ آندے پئے ہن، موسم حج دا۔ ہک ٹولا آئے، آپ فرمایا، تساں کتھوں دے حاجی وے؟ انہاں آکھیا، اساں ملک شام وچوں آئے ہیں۔ آپ فرمایا، اچھا، جݙاں حج پڑھ گھنے، تہاݙے شام وچ مسجد ہے، اوندا ناں مسجد اشعار ہے۔ قال من یضمن لی منکم یصلی لی فی المسجد الاشعار رکعتین و اربعا ویقول ہذہ لابی ہریرہ۔ سبحان اللہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ موسم ٹھنڈا ہے، ہوا گھلی پئی، کجھ دیر تاب آ ویسو۔ جیڑھی ڳالھ چنڳی لڳے، میں فرقہ واریت والی ڳالھ پسند نہیں کریندا، پر حق والی ڳالھ میں کدی لکیندا کائنی۔ کیا بات ہے۔ سمجھ آندی پئی؟ اپݨا عقیدہ چھڑیندا نہیں ہوندا، ٻئے کوں چھڑیندا نہیں ہوندا۔ کہیں کوں سید پٹے چھیڑے تاں ول ونڄݨ ݙیندا نہیں ہوندا۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ جیڑھے لوک آہدن سپارے پڑھ کے، قرآن پڑھ کے قبراں آلیاں کوں بخشیندے وے، آپوں تاں بݨائی کھڑے وے۔ حدیث ہے تاں ڄݨے ثابت کائنی۔ بندہ آپ نیک ہووے تے ڄݨے بخشا ویندے۔ تساں 100 ختم کرو، جو آپ نیک کائنی تاں تہاݙی نیکی اوندی مدد نہیں کر سڳدی۔ اگر مسلماناں دی نیکی مویاں دے حق وچ مدد ثابت نہ ہووے ہا، تاں ول مرݨ والے دا جنازہ کیوں پڑھدے ہو؟ جنازہ پڑھݨا مدد ہے، اے کندھا ݙیوݨا مدد ہے، قبر کھٹݨا اوندی مدد ہے، غسل ݙیوݨا اوندی مدد ہے۔ جے جیندیاں دی نیکی مویاں دی مدد نہیں کریندی، نہ پڑھو جنازہ۔ ہاں، چھوڑ دے، کیا بات ہے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ، کیا بات۔ کتھوں دین سکھے وے؟ اپݨے علاقے فتنہ کھنڈائے وے۔ جیندیاں دی نیکی مویاں دے حق وچ مدد ہے۔ بالکل۔ اور اللہ قرآن وچ آکھے مدد کرو ہک ݙوجھے دی نیکی وچ۔ چھیواں سپارہ سورۃ المائدہ۔ اللہ فرمائے، وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ اور تقوی وچ، نیکی وچ، پرہیزگاری وچ، اچھائی دے کم وچ ہک ٻئے دی مدد کرو۔ بالکل۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ اور برائی دے کم وچ ہک ٻئے دے ٻانہہ ٻیلی نہ بݨو۔ بالکل، بالکل۔ نیکی دے کم وچ ہک ٻئے نال مدد کرو۔ تو اللہ خود مدد دا حکم ݙیندے۔ تاں شرک کتھوں آئی بندیاں دی مدد؟ سورۃ محمد 26 سپارہ۔ اللہ کریم فرمائے، یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم۔ اے ایمان والو، تساں اللہ دے دین دی مدد کرو، اللہ تہاݙی مدد کرے۔ کیا بات، عمراں دراز، کیا بات۔ ان تنصروا اللہ ینصرکم۔ اے اللہ دا فرمان۔ سبحان اللہ۔ تو قرآن پڑھ کے، سپارہ پڑھ کے، کلمہ پڑھ کے کہیں دی روح کوں بخش ݙیوݨا ہی اوندی مدد ہے۔ بالکل۔ تاکہ کلام دے ذریعے اوندی بخشش ہوئے۔ اگر او بخش ہوئے تاں اوندے درجات بلند ہون۔ بلند تھیندن، بالکل، بالکل۔ سبحان اللہ۔ 27 سپارہ اللہ دا قرآن، سورۃ رحمان، ہل جزاء الاحسان، ہل جزاء الاحسان الا الاحسان۔ نیکی دا بدلہ نیکی دے سوا کجھ نہیں، بھلا کریسیں بھلا تھیسی۔ سبحان اللہ۔ اڄ توں کہیں کیتے دعا منگسیں، ایصال ثواب کریسیں، تیݙے نصیب تھیسی۔ سبحان اللہ۔ جے خود منکر ہو تاں قبر تے دھرپ ڄمسنی، کوئی ویسی کائنا۔ کالی چیڑی پاݨی روز دھاوے، ہرگز تھیندی چٹی نہیں۔ شکر گھول گھتو منڈھ ٻوٹے وچ، ول کوڑ تمیندی مٹھی نہیں۔ جیڑھا ختم دعا دا منکر ہا، تے اوندی قبر دعا میں ݙٹھی نہیں۔ اکرم صدقہ پاک نبی دا، امت سرکار دی پھٹی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ول پڑھ دے۔ خلافت، نعرہ حیدری۔ کالی کڑچھی ٹٻیاں لاوے، دریا چناں وچ میں چٹی تھی ونڄاں۔ کالی کالی ہے۔ کالی چیڑی پاݨی روز دھاوے، ہرگز تھیندی چٹی نہیں۔ شکر گھول گھتو منڈھ ٻوٹے وچ، ول کوڑ تمیندی مٹھی نہیں۔ جیڑھا ختم دعا دا منکر ہا، تے اوندی قبر دعا میں ݙٹھی نہیں۔ اکرم صدقہ پاک پاک نبی دا، امت سرکار دی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات، کیا بات۔ قرآن پڑھ کے، دعا منگ کے، نفل پڑھ کے کہیں کوں ایصال ثواب کرݨا صرف بریلویاں دا عقیدہ نہیں، نبی سوہݨے دے صحابہ دا عقیدہ۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ موبائلاں دی ریکارڈنگ ہوندی پئی ہے۔ مہروی دی زندگی اچ کوئی مفتی آکھے اساں کتب خانہ کھولے، حوالہ حدیث اچ کائے نہیں، میں وعظ کرݨا چھوڑ ݙیساں۔ سبحان اللہ۔ کیا بات۔ سادات کرام دے قدماں اچ ٻہہ کے ناچیز سبق ٻیٹھا سݨیندے۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، جݙݨ حج پڑھ گھنائے، شام دے حاجی جݙݨ وطن ول ونڄائے۔ فلاں محلے چ ہک مسجد ہے، اوں مسجد دا ناں مسجد اشعار ہے، اوندے چ چار رکعت نفل پڑھائے۔ سبحان اللہ۔ جݙاں سلام پھرایا، آکھیا، اللہ انہاں چار نفلیں دا ثواب نبی دے صحابی ابو ہریرہ کوں بخش ݙے۔ آپ دنیا تے جیندے ایصال ثواب واسطے نفلی دی فرمائش پئے کریندن۔ جے جیندے کوں ایصال ثواب فائدہ ݙیندے تے جیڑھے فوت ہو ونڄن او تاں زیادہ حقدار۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ توجہ ہے؟ کیا بات، کیا بات ہے مولانا صاحب۔ کیا بات۔ سبحان اللہ۔ انہاں پچھے شام دے حاجیاں نے، کائنات دے لوگ کونے کونے توں مکے آون، اتھاں ہک دا 1,00,000 ثواب، ہک نماز پڑھو 1,00,000 دا ثواب ہے۔ مشرق مغرب دے لوگ کعبے دی سرزمین تے عبادت واسطے سکن، تلاوت واسطے سکن۔ توں ساݙے شام دے ملک دیاں مسجد دیاں نفلیں پسند کریندیں، حالانکہ بیت اللہ دی وݙی عظمت ہے۔ إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين۔ جنہاں دا ہاں ٹھردے، سبحان اللہ۔ مہران برادری، سارے مہر صاحبان خوش نصیب ہیں جو ہک عقیدے دے اہل سنت۔ ہݨ کوئی تیلا تولا لڳ ڳیا ہوئے تاں میکوں پتہ نہیں، میں پہلے تاں سݨدے ہوئے عاشق رسول ہو ڳئے۔ اچھا، کوئی تیلا تولا لڳ ونڄے، بس سپرے دی ضرورت ضرور تھیندی ہے۔ بالکل، بالکل، اتھے ہی ضرورت ہے۔ پہلا ہک گھر ہے بیت اللہ، قرآن پیا آہدے، روئے زمین تے سب توں پہلا مبارک گھر، اول عالمین دے لوکاں دی ہدایت دا مرکز۔ کیا بات۔ ادھ وچ کعبہ شریف ہے، ارد گرد دی زمین مقدس، اے حرم ہے۔ آہدن سئیں خان پور قاضیاں دے حاجی، شجاع آباد دے، پکی پل دے، مظفر گڑھ دے، ملتان دے۔ آہدن مہروی صاحبا، ٻڈھا بندہ ہامی، میکوں وادی عزیزیہ وچ، محلہ عزیزیہ یا مصف اللہ وچ یا جبل نور تے مکان ملے۔ کبوتر چوک توں پرلے چوک تک مکان ہئی، ٹردے تھک پیاں، نماز نہیں تھیندی۔ راہ وچ پڑھ گھنم، حرم پاک نہیں پہنچ سڳاں، پیسے بھر ڳیاں۔ ہک نماز دا 1,00,000 ثواب ملدے کعبے پاک حرم دے اندر۔ میں کہ نہ گھبرا، حدیث پاک دا حوالہ سݨاواں۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ حدیث کوں مرفوع حوالے نال روایت کیتے۔ فرمایا، ادھ وچ اللہ دا گھر ہے، مشرق والے پاسوں 6 میل حدود حرم ہے، مغرب والے پاسے 12 میل حدود حرم ہے، ابھے والے پاسے 18 میل تک حدود حرم ہے، لمے والے پاسے 24 میل حدود حرم ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے حضور، کیا بات ہے۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ۔ توجہ ہے؟ خرچے والے دے خرچن، تساں سبحان اللہ دے چرچے۔ کجھ ایسے بندے ہن جنہاں دا حسد کول منہ نہیں کھلدا، سبحان اللہ۔ مٹھے نبی فرمائے، الحسد یأکل الحسنات۔ حسد ایسی بیماری ہے، جیویں سکی لکڑ کوں بھا کھا ویندی ہے، ایویں بندیاں دے نیکیاں جل ویندن، جیندا منہ پھوکا رہوے۔ آپ ہی سردار۔ ترائے بندے سبحان اللہ نہیں پڑھدے، بھاویں تالے تروڑو سر لا لا کے۔ ہک محفل توں دور والا سبحان اللہ نہیں پڑھدا، ہک مجبور نہیں پڑھدا، تریجھا مغرور نہیں آہدا سبحان اللہ۔ جیڑھا محفل توں دور ہے، اوں ڳالھ سمجھی نہیں۔ جیندی ڄبھ کوئی نہیں، زبان کائے نہیں، گنگا شودا، او تاں اونویں مجبور ہے، تے جیندی گردن 45 تے ہووے، اوندے نصیب کائے نہیں۔ او کیویں سبحان اللہ؟ سبحان اللہ و بحمدہ۔ کہیں کوں علم دی پھوک، کہیں کوں نمبردار ہووݨ دی پھوک، کہیں کوں ماہر ہووݨ دی پھوک، کہیں کوں جاگیر دی پھوک، کہیں کوں بکھی پھوک۔ پھوکاں رہ ڳئے۔ محکم الدین سیرانی لجپال رحمت اللہ علیہ گزردے پئے ہن، ٻال فٹ بال کھیݙدے کھڑے ہن، گیند اٹکی گھوڑی دے پیریں چ آ پئی۔ آ فرمایا خلیفے کوں، بچو اے چا ݙیویں نا۔ ہوں چا ݙتی تے اللہ دے ولی ہوں گیند ربڑی کوں گھماوݨ ٻیٹھے تے آکھن پئے، اوتری جے تیݙے چ پھوک نہ ہووے ہا، مکا نہ جھلیاں نا۔ کیا بات۔ ولیاں دیاں ڳالھیں، سبحان اللہ۔ راز ہوندے، راز ہوندے۔ راز ہوندے۔ حکمت۔ حکمت ہوندی۔ آپ فرمایا، او بچھو اور مک مریندے، ایݙے آ پونی، ایݙوں مک لڳدی، اُݙے ونڄ پونی، اوتری جے پھوک نہ ہوندی، مک تاں نہ جھلیا۔ آپ اوندی پھوک کڈھ چھوڑی۔ فٹ بال کوں تلے سٹ ڳیا، ٻال کھلݨ کھڑ ڳئے، کہیں نہ چاتا۔ فرمایا، ݙیکھاں سکون اچ پئی ہیں، مکاں توں بچی پئی ہیں، پھوک نکل ڳئی ہے۔ تے اشارہ کیتا نبی دی امت کوں درس ݙتا، جیندے وچ علم دی پھوک ہوسی، تکبر دی پھوک ہوسی، او کبر دے کھلے کھاسی۔ اصلاح امت، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ و بحمدہ۔ دلا گر تواضع کنی اختیار، کیا بات۔ شود خلق دنیا ترا دوستدار۔ کیا بات ہے۔ تکبر بود عادت جاہلاں۔ شیخ سعدی۔ تکبر نہیں آیا جے صاحب دل۔ بالکل۔ جیݙا وݙا مفتی ہووے تے آکڑ نس ڳئی، سعدی فرمائے جاہل ہے۔ بالکل۔ کیا بات، سبحان اللہ۔ سبحان اللہ و بحمدہ۔ میں الحاج ہاں، باقی سارے فارغ ہے۔ میں سب کجھ، ایہا میں تاں مار ڳئی۔ انا خیر منہ۔ اللہ اکبر۔ خواجہ شاہ اللہ بخش تونسوی لجپال رحمت اللہ علیہ ٻیٹھے ہن۔ غلام پچھے سے ماہ رمضان تاں ہݨ مکݨ آلے، ولا عید کݙݨ ہے؟ اوں پچھے عید کݙݨ تے فقیر دی لائن آئی۔ فرمایا یار ملے جݙݨ۔ جݙݨ، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ مرید پچھے عید کݙݨ؟ خواجہ شاہ اللہ بخش تونسوی لجپال فرمایا یار ملے جݙݨ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اوں لفظ دہرائے انہیں کہ یار ملے کݙݨ؟ فرمایا میں مرے جݙݨ۔ کیا بات۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں مر ڳئی تے اللہ ایمان والیاں دا یار۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ اللہ ایمان والیاں دا یار ہے۔ اتھاں ولایت دا معنی دوست ہے، قریبی ہے، ولی ہے۔ اللہ ایمان والیاں دا یار ہے۔ مولا توں اپݨے یاراں نال، ایمان والے نال، پیارے بندیاں نال بھلا کیڑھا کرینے؟ فرمایا، میں اپݨے دوستاں کوں ظلمت چوں کڈھ کے نور اچ داخل کرینا۔ معلوم ہے ولی دنیا چ نور اچ رہندن، ولی وصال کر ونڄن، او مزاراں ہی نور دی ہے۔ سبحان اللہ و بحمدہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ خلافت، حق چار یار۔ نعرہ حیدری۔ توجہ ہے۔ قرآن دا حوالہ ہے۔ اللہ فرمیندے، میں اپݨے پیاریاں کوں نور داخل کرینا۔ بالکل۔ بابا فرید اللہ دے دوست ہن کائنا؟ بالکل۔ بہاؤالدین زکریا ملتانی، حضرت پیر مہر علی شاہ رحمت اللہ، قاضی عیسیٰ، قاضی خدا یار رحمت اللہ، اے بزرگان دین اللہ دے دوست ہن۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ اللہ فرمیندے، میں اپݨے دوستاں کوں ظلمت چوں کڈھ کے نور داخل کرینا۔ جے انہاں ولیاں کوں اللہ دا دوست منینے تاں مزار نور من۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مزار کوں نور من، کیا بات ہے۔ کیا بات حضور، کیا اے اڄ وی نور اچ ہن۔ بے شک۔ انہاں دا مزاراں نور ہن۔ اچی ٻولو۔ جنہاں دی زندگی نور ہے، کیا بات ہے۔ تو پیارے دوستو، مشرق والے پاسوں 6 میل حدود حرم ہی میں، مغرب والے پاسے 12 میل، ابھے والے پاسے جتنا رقبہ 18 میل، اے 18 میل دی حدود ہے، تیکوں ہوٹل ملے، جتھاں نماز the time تھی ڳئے، کعبے نہیں پہنچ سڳا، لکھ دا ثواب ہے۔ کیا بات۔ اے گوݙیاں توں چنبے دا کھول بابا۔ ہاں۔ نکتہ بیان کرݨے چاہوں، میݙے بھائی عابد حسین نے اپݨی ہمشیرہ مرحومہ واسطے میکوں سݙایا جو وعظ واسطے، ایصال ثواب واسطے۔ میں چاہنا جتنا انہاں انتظام کیتے، میں اتنی نوکری تاں ݙے ونڄاں تاکہ انہاں دا تھکیڑا تاں لاہوے نا۔ سبحان اللہ۔ مر تاں ہر کہیں ونڄݨے، کہیں اڳے کہیں پچھے۔ دعا ماشاءاللہ کوئی ہووے جیڑھا قرآن پڑھاوے چا۔ رب دی رحمت منگݨ والا۔ لمے والے پاسے 24 میل حدود حرم۔ ادھ وچ اللہ دا گھر، بیت اللہ دی نگری۔ تے کوٹ دے گھوٹ کوں ونڄ تے فرمایا، آپوں چم جیندیاں مکے، ایں شہر مبارک بکے۔ آپوں چم جیندیاں مکے۔ ملاں اتھے نور بشر دے جھیڑے چ زندگی گزار ڳیوں، کوٹ دے گھوٹ دا عشق ݙیکھ۔ ہے ملک مقدس نوری، ہے ملک مقدس نوری، ہے جنت وانگ قصوری، ہے جنت وانگ قصوری، بن عاشق باجھ حضوری، ٻیا کون قدم اتھ رکھے، آپوں چم جیندیوں مکے، مکے۔ مکے۔ ایں شہر مبارک بکے، واہ دیس عرب دیاں چالیں، خوش طرح خوب خصالیں، خوش طرح خوب خصالیں، ڳیاں وسر وطن دیاں ڳالھیں، سب خویش قبیلے سکے، آپوں چم جیندیاں مکے۔ سبحان اللہ۔ ہے دلی مونجھی زاری، کرے کون فرید دی کاری۔ سبحان۔ ہے دلی مونجھی زاری، کرے کون فرید دی کاری، کرے کون فرید دی کاری، تھئے تنڑے نالے جاری، دل سوز توں بھڄ بھڄ پکے، آپوں چم جیندیاں مکے۔ سبحان اللہ۔ سبحان۔ مکے شریف ہک نماز، حرم بیت اللہ ہک نماز نصیب تھیوے، لکھ دا ثواب ہے۔ مدینے شریف ہک نماز دے بدلے 2 لکھ دا ثواب ہے۔ دگنا ثواب ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آہدن مہروی صاحب، اساں مولویاں کول سݨے ہونے کہ مدینے جیڑھا نماز پڑھے مسجد نبی وچ 50,000 ہے، توں آہدیں 2 لکھ۔ میں کہ او روایت حق ہے، اے حق ہے، پر نبی سئیں دی حدیث پاک سݨ۔ آقا ہجرت کر کے جݙاں مدینہ شریف پہنچے تے مدنی کریم نے دعا منگی، اے اللہ، بیت اللہ مکے نالوں، حرم کعبہ نالوں، یا اللہ، مدینے دگنی برکت عطا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر شے ڈبل برکت ہے۔ بالکل۔ سبحان اللہ۔ مکے دی برکت نالوں مدینے دگنی برکت رکھ۔ ڈبل۔ سبحان اللہ۔ تے ول رسول اللہ دی دعا کݙݨ رد تھیوے؟ یقین رکھ جو نبی سئیں دعا منگی، اللہ، مکے نالوں میݙے مدینے دگنی برکت رکھ۔ تو اتھوں ثابت تھیا مکے ہک دا لکھ ثواب ہے، مدینے دگنی، ہک دا ݙو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں ٹھرے دا سبحان اللہ۔ حاجیاں پچھا ابو ہریرہ سوہݨیا، نبی سئیں دا پیارا صحابی آ، شام دی مسجد اشعار دی کیا فضیلت ہے جو تساں چار نفلیں پسند کیتیاں؟ آپ فرمایا، قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان اللہ یبعث للہ یوم القیامۃ شہداء۔ میں اپݨے کناں نال سݨے، مسجد اشعار دے صحن وچوں قیامت والے ݙیہاڑے شہید اٹھیسن۔ جیڑھے بدری صحابہ دی فضیلت دے برابر فضیلت رکھدے ہن۔ میں چاہنا جتھاں اللہ والیاں دا مزار آئے، اوں قرب آلی مسجد دے نفلیں میکوں پسند ہن۔ معلوم ہے اللہ والیاں دی جا تے دعا منگݨا، اے اڄ دا عقیدہ نہیں، صحابہ دا عقیدہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ایہا مکے دی نگری ہے، بی بی ام ہانی دا حجرہ ہے، ایہو مہینہ ہے، 27 رجب ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمائے، جبریل، جی مولا، انتظام کرݨے میݙے محبوب دی دعوت دا، پروٹوکول دا انتظام کر، مولا حکم ݙیندا ونڄ۔ اللہ فرمائے، ونڄ مالک دروغ نوں آکھ، جہنم کوں تالے لا ݙیو، اڄ کہیں تے عذاب نہ تھیوے۔ میݙا محمد میݙی دعوت تے پیا آندے۔ جبریل پیغام ݙتے، تمام فرشتے عذاب ݙیوݨ توں رک ڳئے۔ 19 فرشتے ہن جہنم دے مقرر۔ کیا بات، کیا بات ہے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ دوزخ ٹھڈی تھی ڳئی ہے۔ جنہاں تے عذاب پیا تھیندا ہئی، انہاں کوں نجات مل ڳئی ہے۔ اللہ فرمائے، جبریل، اڄ رات مالک دروغ کوں آکھ، جہنم کوں بند کر۔ بند کر۔ مولا آرڈر ݙے ݙتے، فرمایا، فرشتے کوں آکھ، جیڑھا جھڑ دا انچارج ہے، اڄ جھڑ دی گاج نہ تھیوے، بجلی نہ کڑکے، مینہ نہ وسے۔ سبحان اللہ۔ 13ویں سپارے دی سورت ہے، اوں سورت دا ناں ہے سورت رعد۔ سبحان اللہ۔ ہک تفسیر اچ آندے، رعد ہک فرشتے دا ناں ہے، جدݨ او چیخ مریندے، اللہ اکبر۔ بجلی کڑکدی ہے، زمین تے بھا ڈھاندی۔ اللہ فرمائے، رعد فرشتہ، اڄ تیں چیخݨا نہیں، آواز نہیں کڈھݨی۔ کڑک نہ آوے، کہیں دے کن دے پردے نہ پھٹن، زمین تے بجلی نہ ڈھاوے، میݙا محبوب میݙی دعوت تے پیا آندے۔ ایݙا وݙا مجمع، ذرا زور دا آکھو چا سبحان اللہ۔ اللہ تہاݙے رزق وچ، تہاݙی صحت وچ برکت ݙے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ جھڑ دے انچارج کوں روک ݙتا ڳئے، اڄ بدل نئیں کڑکاوݨا، اندھاری نہ گھلے۔ اڳوں خالق مالک آپ ہے، اللہ نے عہدے تقسیم کیتے، رب آپ جنہاں کوں اختیار ݙیوے، او اختیار منݨا حق ہے، ایندے وچ کوئی شرک بدعت آلی ڳالھ نہیں۔ توجہ ہے؟ اللہ جیکوں خود مالک بݨا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، برکتاں ہوون۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ جیڑھے لوک لکھی کھڑن کتابیں وچ کہ نبی ولی کے اختیار میں کچھ نہیں ہے، معاذ اللہ، استغفر اللہ۔ نبیاں ولیاں کول کئی شے کائنی، کوئی اختیار کائنی۔ قرآن نہ سمجھا نہیں۔ قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ بریلوی، دیوبندی، اہل حدیث، تشیع دی کتاب نہیں، قرآن دے دفاع کر۔ آہا، کلام ہے، کیا بات ہے۔ جنہاں عقیدہ بݨایا نبیاں ولیاں دے پلے کئی شے نہیں، اے کہیں اختیار عہدے دے مالک نہیں۔ قرآن سݨ، ایمان تازہ تھیوی۔ اللہ فرمیندے، محبوبا فرما ݙے، قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم، تہاکوں وفات ݙیندے، تہاکوں فوت کریندے، تہاݙی روح او قبض کریندے، جیڑھا موت دا مالک ہے، فرشتہ مقرر ہے، مالک آپ ہے، عزرائیل کوں مالک چا بݨائے۔ مجازی مالک۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہے آپ مالک۔ حقیقی۔ اتھاں اوندی طاقت بیان کیتی سی۔ قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم۔ محبوبا فرما ݙے، تہاکوں موت دا فرشتہ موت ݙیندے۔ الذی خلق الموت والحیات۔ قرآن آہدے موت حیات دا مالک او رب آپ ہے، او ذات مالک ہے۔ آپ مالک تھی کے فرشتیاں کوں مالک بݨاوے، شرک کائے نہیں۔ نبی کوں مختار کل منیندے، تیݙی زبان سڑدی ہے، محمد کائنات دا مالک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، جماعت اہل سنت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ نے عزرائیل دی طاقت ݙسی ہے۔ بالکل، بے شک۔ قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم۔ محبوب آکھ ݙے، تہاکوں موت دا فرشتہ موت ݙیندے، جیڑھا تہاݙے اتے مقرر ہے۔ شرک ہے؟ نہیں۔ آپ پیا آہدے قرآن وچ۔ معلوم ہے اللہ دی ݙتی طاقت نال جیکوں اختیار رب ݙیوے، اوندیاں شاناں من۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ سپارہ 23 اٹھا کے ݙیکھ، غور رکھ۔ سبحان اللہ۔ اوویں تاں حوالے ݙیندا رہواں، ݙینہہ لائے ویسے۔ اللہ نے سیدنا سلیمان علیہ السلام دی حکومت بیان کیتی۔ بالکل۔ اچی ٻولو تاں سہی۔ فسخرنا له الريح تجري بأمره رخاء حيث أصاب۔ اللہ فرمیندے، اساں سلیمان پیغمبر کیتے، اپݨے پیارے کیتے ہوا کوں مسخر کر ݙتا۔ بالکل۔ بأمرہ رخاء حیث أصاب۔ سلیمان نبی ہوا کوں حکم ݙیندے، حکم مالک دا چلدے۔ اتھاں قرآن پیا ݙیندے، سلیمان علیہ السلام ہوا کوں حکم ݙیندے ہن، میݙا تخت اتے اݙا، میݙا تخت جھکے گھن آ، میݙا تخت تیز اݙا، مٹھے اݙا۔ اللہ دے بأمرہ۔ تمام جہتاں دے اندر، تمام جہتاں دے اندر۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ اے شرک ہے؟ نہیں۔ فسخرنا له الريح تجري بأمره رخاء حيث أصاب۔ اللہ فرمیندے، اساں ہوا تابع کر ݙتی سلیمان پیغمبر دے۔ بأمرہ، او حکم ݙیندا۔ اچی ٻولو تاں سہی۔ ہوا کوں حکم ݙیندا۔ جتھاں چاہے تخت گھن ونڄے ہوا۔ ہکل ݙیوے تھوڑا چل، ہوا رک ویندی۔ تلے گھن آ میݙے تخت کوں، تلے آندی۔ معلوم ہے اللہ اپݨے پیاریں دے ہوا تابع کر ݙیوے، کوئی شرک نہیں۔ تے غوث پاک کھڑ کے اعلان کرن، المریدی لا یموت الا علی الایمان۔ میں غوث کوں منݨ والا، میݙے سلسلے وچ بیعت تھیوݨ والا مرید جݙݨ ہی مرسی، میں رب کول اے ڳالھ منوا گھدی، اوندا خاتمہ ایمان۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات حضور، کیا بات۔ اچی آکھو۔ سلیمان پیغمبر دا اختیار قرآن دے حوالے نال ثابت ہے۔ نذرت بلاد اللہ جما کخردلۃ الی حکم اتسالی۔ غوث پاک محبوب سبحانی فرمایا، پورا دور زمانہ، ہر لمحہ لحظہ میں ایویں ݙیہداں جیویں اپݨے ہتھ اتے رائی دا دانہ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اے شرک آلیاں ڳالھیں کوئی نہیں۔ اے قبر دی روشنی ہے۔ اچی ٻولو تاں سہی۔ سبحان اللہ و بحمدہ۔ مدنی کریم صلی اللہ علیہ وسلم دے اختیار تے شان توں صدقے، جبریل سارا انتظام کیتے۔ اللہ فرمائے، ملک الموت، اڄ 27ویں رجب دی رات ہے، کہیں دی روح قبض نہیں کرݨی۔ سبحان اللہ۔ اڄ کوئی ماں اپݨے پتر کوں نہ رووے، کوئی بھیݨ اپݨے ویر کوں نہ رووے، کہیں دا سہاڳ نہ اجڑے۔ سبحان اللہ۔ محب محبوب دی ملاقات دی رات ہے، انتظام پئے تھیندن، سارے انتظام تھی ڳئن۔ جبریل علیہ السلام کوں اللہ دا حکم تھئے، 40,000 براق وچوں ہک براق گھن ونڄ۔ جبریل پاک ݙٹھے، سارے حسین جمیل ہن، پر ہک ہجر فراق دا کٹھا، عشق دا کٹھا کھڑا روندے۔ فرمائے، کئیں روایا ای؟ آہدے، ہیں سوچ اچ روندا کھڑاں، کاش اڄ محمد میݙے تے سوار ہووے ہا۔ آواز قدرت آئی، جبریل، نہ میکوں حسینہ دی لوڑ ہے، نہ جمیلہ دی لوڑ ہے، میکوں ہوں دی لوڑ ہے جیکوں محمد دی لوڑ ہے۔ سبحان اللہ و بحمدہ۔ کیا بات حضور، کیا بات۔ اچی ٻولو تاں سہی۔ حدیث پاک وچ آندے، اللہ کہیں دی صورت نہیں ݙیہدا، کہیں دا مال نہیں ݙیہدا، ݙیہدے تاں دل۔ اچی ٻولو تاں سہی۔ بڑے بڑے حسین قیامت والے ݙیہاڑے جہنم وچ ویندے پئے ہوسن، بڑے بڑے جبے قبے والے۔ چہرہ سوہݨا ہوسی، دل میلا جنہاں دا ہوسی۔ وامتازوا الیوم ایھا المجرمون۔ اللہ فرمیندی، پکڑو انہاں کوں، سٹو جہنم وچ۔ مولا، حسین جمیل ہن تے ویندے جہنم پئن۔ اللہ فرمیسی، چہرے دے سوہݨے ہن، دلوں میݙے یار دے گستاخ ہن، بے ادب ہن۔ اوئے شکل دا سوہݨا، دل دا بھیڑا، جنت دے قابل نہیں۔ باغ دی موسم ہے، بیخر امب نکھیڑی ٻیٹھے، پھڈیاں پھڈیاں امبلیاں چھوٹیاں، او زینت اچ رکھی ٻیٹھے، اخبار دی زینت بݨائی ٻیٹھے، موٹیاں امبلیاں نکھیڑ کے روڑی تے سٹی ٻیٹھے۔ چاچا بیخرا، اے کیا کیتے ای؟ امبلی زرد ݙاڈھی سوہݨی اے، پئی روڑی تے۔ آہدے، مہروی تیکوں تجربہ نہیں، اے جیڑھی موٹی تے سوہݨی زرد امبلی ݙٹھی ای، ایکوں مکھی لڳی اے، ایندا اندر ڳلا ہویا اے، کیڑے ہن۔ تے جیندا اندر ڳلا ہویا ہووے، او اخبار دے قابل نہیں۔ جیڑھا شکل دا سوہݨا ہووے، ڈھڈوں نبی دا گستاخ ہووے، جنت دے قابل نہیں۔ سبحان اللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ عشق تیݙے دی نہر مجے پیاں تردیاں کرماں والیاں، کئی کوٹھیاں لنگھ پار ڳیاں، کھڑ روون شکلاں والیاں۔ شکلاں ویکھ کے بھلیں نہ، تے ٻاہروں لال تے اندروں کالڑیاں۔ یار فرید چا بھال بھالے، عیباں والے دے متھے لا۔ سبحان اللہ، کیا بات ہے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ سیدنا جبریل علیہ السلام براق مبارک ݙتی۔ سبحان اللہ۔ نہ رو، سوہݨا تیݙے اتے سوار تھیسی۔ براق گھن کے پاک جبریل آئے۔ مختصر کراں، موسم دا میوہ مٹھا لڳدے، رجب دا سوہݨا مہینہ ہے۔ پاک جبریل علیہ السلام براق گھن کے آئن، بی بی ام ہانی دے حجرے دے پلر دے نال براق ٻدھے۔ او پلر مکے شریف اڄ تک موجود ہے۔ ہݨ متاع ودھائے نے، ترکی برانڈا سٹے نے، ورنہ فقیر نے او پلر کوں ونڄ بوسے ݙتے ہن، جتھاں براق ٻدھا ڳیا ہئی۔ سبحان اللہ۔ او باب عبدالعزیز دی کھٻے ہتھ تے جیڑھی ڳلی ہے، ہیندے وچ او تریجھا پلر ہے۔ سعودی حکومت اوکوں لکاوݨ کیتے پلستر کریندے ہن، پلستر ڈھہہ پوندا۔ اوندے نیڑے ونڄو، مہک آندی ہے۔ ہاں، ہک چکوال دا بزرگ ہئی، او بلدیہ وچ اتھائیں ملازم ہئی، اساں ٻڈھڑے کوں ملوسے۔ کݙݨ توں حرم دی صفائی وچ تیݙی ڈیوٹی ہے تاں پاکستانی؟ انہاں آکھے 25 سال تھی ڳئے۔ اساݙے وفد نے آکھا، حرم وچ رہنے کوئی ساکوں زیارت تاں ݙس۔ انہاں آکھیا میں تہاݙے نال نہیں ویندا، پر اتھوں کھڑ کے اشارہ کرینا، اے تریجھا پلر او ہی وے، جݙݨ معراج آلی رات جبریل ایندے نال براق ٻدھا ہے۔ اچی ٻولو تاں سہی۔ توجہ ہے یا کہ؟ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم بی بی ام ہانی پاک دے گھر آرام فرمائن۔ آپ سرکار آرام فرمائن، اتے چادر اوڑھی ہوئی ہے۔ رب کائنات فرمائے، جبریل، میݙے محبوب کوں آواز ݙے کے نہ جگا، کنڈی نہ کھڑکا، یا جبریل، قبل قدمے۔ یا دے لفظ نال اللہ پکارے، جبریل، اپݨی حیثیت مٹا کے اڄ میݙے محبوب دے قدماں کوں بوسہ ݙے۔ ݙیکھو شان مدنی دا، جیندے قدماں کوں 600 پر دا مالک چمے پیراں کوں، توں چم نہ چم تیݙی مرضی، ہو سڳدے تیݙے لب ایں قابل نہ ہوون۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات، کیا بات۔ توں ایں قابل ہی نہیں۔ توں ہٹاں کر، ٹوکاں کر، تیݙی مرضی۔ سوہݨے دی شان ہے، کوئی فرق نہیں۔ اے او نبی ہے جیندے قدماں کوں جبریل پاک چمے۔ اچی آکھو۔ توجہ ہے؟ ہے ناں محمدی من بھاݨا، ایکوں مومن نال ادب چمدن۔ کل غوث ولی ابدال قطب بخشش دا جوڑ سبب چمدن۔ جیڑھے چمݨ ناں بدعت آہدن، او منکر سب دے سب چمدن۔ بس فرق سفیرا اتنا ہے، او ساݙے دل چمدن، اوندے لب چمدن۔ سبحان اللہ۔ محمد۔ بالکل۔ لباں چمے ہک ٻئے کوں۔ بالکل۔ اچی ٻولو۔ سبحان اللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ بوادر النوادر، صفحہ نمبر 408 ہے۔ کیا بات ہے۔ انہاں دی کتاب، کیا بات ہے۔ موبائلاں دی ریکارڈنگ ہے، میں ہٹ کرݨ والا مولوی ہاں کنا، میں بھائی عابد صاحب نے جیڑھا موضوع ݙسے، میں ہوں تے چلدا پیاں۔ کتاب دا ناں ہے بوادر النوادر، صفحہ نمبر 408، مصنف دا ناں ہے مولانا اشرف علی تھانوی صاحب، علماء دیوبند دا وݙا ہک حکیم مولوی گزرے۔ انہیں اپݨی کتاب وچ لکھے، کہیں کول سوال کیتے، نبی دا ناں آوے، لوک انگوٹھے چم کے اکھیں تے لیندن، تساں ایندی تحقیق دے بارے بدعت آہدے وے، تہاݙی کیا رائے ہے؟ لکھو۔ انہاں کتاب بوادر النوادر وچ لکھے، نبی دا ناں آوے، انگوٹھے چم کے اکھیں تے رکھو، جئیں محمد دے ناں دی تعظیم کیتی، اکھ دا نور تیز تھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ناراض تاں نہیں میں تے بیٹھے؟ نظر کمزور نہ تھیسی۔ قرآن آہدے لعنت اللہ علی الکاذبین، جھوٹیں تے اللہ دی لعنت۔ بندہ جھوٹ ٻولے لعنتی ہے، تے جھوٹ ٻولے منبر رسول تے۔ تہاݙے چند ٹکیاں دی خاطر۔ کیارے اللہ نے ݙتے ہوئے، داݨے تھی پوندن۔ میں عرض پیا کرینا، میں ݙتے حوالہ، جیڑھے اپݨے آپ کوں دیوبندی سݙویندن تے ہݨ بنے توں لتھے ودن، ݙاݙے بابے کوں آہدن تساں جاہل ہیوے۔ او اے کتاب کھولن چا، ݙیکھن چا، جے تھانوی صاحب لکھا ہووے انگوٹھے چمو، اکھ دا نور تیز تھیوے، تے توں اوکوں قطب زمان منینے تے اوں آکھے اکھ دا نور تیز تھیندے، تیݙا دل ہے انکار کر کے اندھا تھی کے ونڄے قبر۔ اللہ اکبر۔ 21 سال جئیں حدیث پڑھائی ہے، 21 سال دارالعلوم دیوبند وچ، 21 سال۔ اوں مفتی دا ناں ہے مفتی عزیز الرحمن عثمانی۔ عثمانی۔ دیوبند دا چھپا ہویا فتویٰ ہے، فتاویٰ دارالعلوم دیوبند، ایندے چھی جلد ہن۔ پہلی جلد ہے باب الاذان ہے، صفحہ نمبر 92۔ رحمانیہ مکتبہ نواں شہر ملتان، اتھوں اے کتب خانے توں ملدے، انڈیا دا چھپا ہویا اتھاں وکدے، ہر بازار اچ ملتان پاکستان اچ ملدے۔ فتاویٰ دارالعلوم دیوبند دا چھپا ہویا فتویٰ، جلد پہلی، باب الاذان، صفحہ نمبر 92۔ مفتی عزیز الرحمن کول کہیں پچھے، اے لوگ چمنن اکھیں تے انگوٹھے لینن، مسح کرینن، تہاݙی کیا رائے ہے؟ انہاں آکھیا علامہ شامی لکھے مستحب ہے، میں وی تائید کرینا، اے عمل مستحب ہے۔ نبی پاک دا ناں آوے، انگوٹھے چم کے اکھیں تے مسح کرو، قرۃ عینی بک یا رسول اللہ پڑھو۔ اڳوں حدیث لکھی ہے، حضور فرمائے، اے عمل جیڑھا میݙا امتی کریسی، انا قاعدہ صفوفا فی الجنۃ، میں اوندا ہتھ پکڑ کے جنت دے صفاں وچ داخل کراں۔ کیا بات ہے۔ جنتیاں دے صفاں۔ کیا بات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ اچی ٻولو تو سہی۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ اساں اے نہیں آہدے جیڑھا نہ چمے، انکار کرے، او کافر تھی ویندے، ساݙا فتویٰ نہیں۔ ڳالھ ہے بارے دی۔ ہاں، ہاں۔ نصیب۔ مستحب آہدن اضافی ثواب کوں۔ بالکل۔ جے چاہنے ثواب ملے، چاہنے اکھیں ٹھرن، چمݨا ہے فعل محبت۔ بندے کوں ݙاند نال محبت ہے، سر کھڑا چمدے۔ اٹھ کشتی جیت تے ٹٻر اوندی کہاڑ کھڑا چمدے۔ پکھیاں نال محبت تھی ونڄے، لوک کبوتراں دے سر چمنے۔ اے ڳالھ ہے محبت دی۔ پتر لتھڑا ہے، مٹی وچ کھیݙدا ہے۔ مفتی صاحب وعظ کر کے آئن، پتر کوں چا کے چمے نے، او مٹی دے لیٹدا ٻال کپڑے کاٹن دے اوں بھر ݙتے۔ میں کہ حضرت صاحب پوشاک میلی تھی ڳئی ہے۔ آہدے کوئی نہیں، محبت غالب ہے، مونجھا ودم، چار ݙینہہ بعد آیا۔ جݙاں محبت غالب ہووے، میل نظردی نہیں۔ جے سینے اچ نبی دا عشق ہووے، بدعت نظردی نہیں۔ بدعت نظردی نہیں۔ اچی ٻولو تو سہی یارو۔ محبت غالب ہووے۔ اچی ٻولو، محبت غالب ہووے۔ پتر کوں چا کے چمئی، لیٹدا کھیݙدا مٹی آلا ٻال، اوں کپڑے بھر ݙتن، ملاں کھلدا کھڑے۔ آہدے محبت غالب ہے، مٹی نظری نہیں، جیندے سینے نبی دا ادب ہووے، اوکوں فتوے نظردے نہیں۔ کیا بات، کیا بات، محبت مصطفیٰ، کیا بات۔ محبت مصطفیٰ وچ صحابہ حضور دے پیر چمنے ہن۔ بالکل، بالکل۔ محبت مصطفیٰ وچ صحابہ حضور پاک دے ہتھ چمنے ہن۔ بالکل۔ حضور دی محبت وچ حضور دا لعاب مبارک چہرے تے ملینے، وضو دا بچا ہویا پاݨی تبرک سمجھ کے مسح کرینے چہرے تے، پینے ہن۔ سبحان اللہ۔ اچی ٻولو۔ سبحان اللہ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جݙاں عمرہ کرݨ ونڄے نا، مدینے توں مکے دا راہ، آپ اٹھݨی کوں پھرینے ہن ہک جا توں، ول سدھا ٹردے ہن۔ کہیں دور زمانے درخت ہا، نبی سئیں اوندی کھنگی کول بچݨ کیتے ایویں ݙاچی گھمائی ہئی۔ او ول درخت ڈھہ ڳئے، حضرت عمر دے دور اچ اوندا نشان نہ رہیا۔ حضرت عبداللہ اپݨی زندگی چ تھئیں ݙاچی ونڄ گھمینے ہن، ول سدھا ٹردے ہن۔ لوکاں کہی دی وجہ کیا ہے؟ عبداللہ ابن عمر آکھا، وجہ سجا میں نہیں ڄاݨدا، میں سوہݨے دی ادا کوں پورا۔ کیا بات حضور، کیا بات۔ سبحان اللہ۔ انہاں آکھیا سئیں او تاں ضرورت ہے، حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم تاں ایویں گھمے ہن، درخت ودھوا، ہݨ تاں درخت کائے نہیں۔ فرمایا بھاویں جو نہ ہووے، اساں یار دی ادا ݙیکھݨی۔ اداواں تے عمل کرݨے۔ کیا بات ہے۔ حضرت عثمان ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ مغرب دے وضو دے دوران آپ وضو کر کے مسکراندے ٻیٹھن۔ غلام آہدے، سوہݨا کیکوں ݙٹھے وے مسکراندے پئے وے؟ فرمایا، ݙٹھا سٹھا کہیں کوں نہیں، میں ہک جیڑھے سوہݨے نبی کوں ݙٹھا ہئی۔ آپ وضو کیتا تے میں مسکرا پئے نا، اساں تاں یار دی ادا۔ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہک موقع حدیث بیان کیتے تے چنبے چ ایویں چنبا پایا، ایویں ہتھ پاتا تے وت ڳالھ کیتی۔ لوکاں پچھیا، ایندی کیا وجہ؟ فرمایا، وجہ سجا اساں کیا ڄاݨوں، اساں عشق دے۔ میں ہک جیڑھے اپݨے مدنی کریم کوں ݙٹھا، وعظ فرمیندے پئن تے اپݨے انڳلیں چ انڳلیں ایویں چا پئن، اساں تاں یار دی ادا۔ سبحان اللہ۔ اچی ٻولو۔ ڳالھ ساری محبت دی ہے، جبریل سوہݨے دے پیر چمن۔ سبحان اللہ۔ اچی ٻولو۔ سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ۔ آقا علیہ السلام جاڳن، ݙٹھے نے جبریل پیا چمدے، ولا چادر چا پئی نے۔ جبریل پاک ول بوسہ ݙتے قدماں تے۔ حضور چادر ہٹائی ہے، چہرے توں ݙٹھے، جبریل پیا چمدے۔ حضور وت چادر پائی ہے۔ کیا بات۔ آکھس مہروی صاحب کوئی نواں خطیب ہے، اساں تاں ایہو پچھ سݨے علماء توں جو جبریل بوسہ ݙتے آ ڳئے، آقا جاڳن تے توں آہدے ترائے واری۔ کتاب لکھی معراج النبی دے حوالے نال علامہ شہباز خطابت مولانا سید افتخار الحسن زیدی۔ بالکل۔ فیصل آبادی۔ فیصل آباد۔ جیکوں کاظمی شاہ صاحب نے شہباز خطابت دا لقب۔ بالکل، بالکل۔ میرے غزالی زمان ہے، رحمت اللہ علیہ۔ انہاں ہی کتاب وچ لکھے جبریل ترائے بوسے ݙتن۔ صحابہ پاک پچھیا، اے سوہݨیا، نندر غالب آئی، کیا وجہ جو جبریل ترائے چمیاں گھن کے تلیاں دے جڳائے؟ سوہݨے نبی فرمائے، نندر غالب نہ، جبریل نبیاں دا خادم ہے، کہیں نبی دی خدمت وچ ایہو جئیں کوں موقع نہیں ملا۔ اڄ میری بارگاہ وچ آئے، میں کہ رڄ رڄ کے چم گھنے، جبریل دی حسرت پوری۔ کیا بات۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ سوہݨے نبی دے غلامو، لجپال مدنی کریم صلی اللہ علیہ وسلم تیاری کیتی ہے۔ آپ براق تے ٻیٹھے ہن، شب اسریٰ دے دھولا، ملائکہ دیاں قطاراں ہن، جلوس ہے، 70، 70 ہزار فرشتہ، جبریل، میکائیل، اسرافیل، عزرائیل، بے شمار ملائکہ دی قطار ہے، جنج ہے، جلوس ہے۔ استقبال دے نال سوہݨا لامکاناں تے پیا ویندے۔ اے تاں نبی پاک دی آمد تے جلوس ملائکہ دا ہے۔ محمد دے صدقے نبی دے امتی غلام جنہاں فوت تھیندن، انہاں دے روحاں کوں وی اللہ دے ملائکہ جلوس دی شکل وچ گھن ویندن۔ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة کیا بات ہے۔ ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ جنہاں نیک لوک، جنہاں ایمان تے استقامت اختیار کیتی، حد نگاہ تک فرشتے چارپائی دے ارد گرد پھیل ویندن۔ اوکوں خوشخبری ݙیندن، نہ خوف کر، نہ غم کر۔ وأبشروا، اے محمدیا، اساں تیکوں جنت دی بشارت ݙیوݨ آئے۔ سبحان اللہ۔ اے قرآن ہے۔ بالکل۔ سپارہ 24 ہے۔ بالکل۔ مومن نمازی سوہݨے اخلاق والا جݙاں فوت تھیسی، فرشتے جلوس نال۔ پنجواں سپارہ ہے، سورۃ نساء ہے، جݙاں ظالم لوک مرسن تے مردن تے جݙاں ظالماں the time آندے، إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيم كنتم۔ بے شک جݙاں ظالماں دی وفات دا ݙینہہ آندے، اللہ دے فرشتے انہاں کوں جھݨکاں ݙے کے جند کڈھیندن۔ آہدن، قالوا فيم كنتم، ݙسو تہاݙی طاقت کتھوں ہے؟ أين المتكبر؟ توجہ ہے؟ او وی قرآن ہے، اے وی قرآن ہے، پنجواں سپارہ ہے، او 24 سپارہ ہے۔ مومن۔ او مومن دا جنازہ جو ونڄے، ہمسائے آکھن، مولا کوں کجھ نہیں، مولا تے ݙیویں، ݙاڈھا چنڳا ہے۔ تے ہکڑے او مردن جو آہدن، شکر ہے جان چھٹی ہے، نہ کہیں دی ککڑ چھوڑی سی، نہ کہیں دی ٻکری چھوڑی، نہ کہیں دی سکوٹر بچی۔ کہیں مجبور کوں عشاء دے بعد آوݨا جو پئے ڳئے ٻیٹ اچ، شودا ݙر کے رستے ٹک پئے، گھر ٻیٹ اچ نہیں آیا، اوکوں پتہ ہے درندے ودے ہوسن۔ ظالم جݙݨ مردن، قرآن آہدے، قالوا فيم كنتم، ملائکہ جھݨکاں ݙیندن۔ مومن جݙݨ ویندن، ملائکہ وأبشروا بالجنة، جنت دی بشارت ݙیندن۔ ݙوہیں حوالے قرآن دے ہن۔ اے مومن مسلمان، خود قرآن تے کر دھیان، تیݙی مرضی جھݨکاں جھل کے ونڄ، تیݙی مرضی جنت دی بشارت سݨ۔ سبحان اللہ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ کیا بات ہے، عمر دراز۔ ظالم لوک جݙݨ مردن، ٻئے دے ٻنے بھنݨ والے، حق کھاوݨ والے، نیاݨیاں دے حق پیوݨ والے۔ سبحان اللہ۔ ایسے ظالم جݙݨ مردن، جھݨکاں جھل کے مردن، چھتی ٻیر تے جیویں ریشمی کپڑا سٹو، تارو تارو تھیندے، جند ایویں نکل۔ سبحان اللہ۔ کھاݙی ٻدھی پئی ہے، انگوٹھے ٻدھے پئن، طاقتاں ختم ہن، آہدن متاں کھکھاڑ پھر ونڄے، مردہ آکڑ نہ ونڄے، کھاݙی ٻدھو، ایندے انگوٹھے ٻدھو۔ ظالم دی اے کیفیت ہوندی، اٹھی عادی ظلم تکبر دا، تے اڄ ظلم دی محفل جوڑ ݙکھا۔ ناحق کہیں دی رت وچ اڄ ظلم دے لقمے ٻوڑ ݙکھا۔ ہاویں تروڑ سٹیندا زنجیراں، تے اڄ کہیں دو آنے پوڑ ݙکھا۔ مشتاق اٹھی جے ہئی طاقت، ایہے کچے دھاڳے تروڑ۔ سبحان اللہ۔ مردے دے ہݨ پیر ٻدھے پئے، انگوٹھے تند نال، کھاݙی ٻدھی پئی، اے ساݙی اوقات ہے۔ اٹھی عادی ظلم تکبر دا۔ قرض جو گھدس تے وت شودا آئے مجبور دیرے تے، اڄ تے کل، اڄ تے کل۔ ولدا پور لڳ ڳئے، ولدا ساوݨ آندا پئے۔ مزدور پچھلی تڑائی دے، مزدور پچھلے باغ دی رکھوالی دے اڄݨ پیسے اڳڑیندے ودے۔ اتوں ٻئے امب آ ڳئے۔ حالانکہ مقروض دا نبی سے۔ مقروض دا۔ حضرت علی عرض کیتی، آقا میں ضمانت ݙینا قرض دی۔ پھر آقا جنازہ پڑھائے، امت کوں درس ݙتے۔ شہید دا او رتبہ ہے، شہید جݙاں شہید تھی ونڄے، گناہ معاف تھیندن سوا قرض دے۔ بالکل، بالکل، بالکل۔ تے لوگ رات دا 1 وڄے جنازہ کرن تے چپ کر کے پئے دفنن۔ کہیں جو پچھو، اللہ دا بندہ، فجر کوں 10 وڄے، 9 وڄے جنازہ کرو، چار وسیب دے ٻئے بندے رل ونڄن۔ کن وچ آہدے کاپیاں کالیاں توں ݙیسیں۔ جیندے کول چیز گھنݨی ہے، ول اوراں تھاݨے توراں تاں ݙیوݨی کائنی۔ ݙردا رہے اوندی ذات کولوں، متاں مارا ونڄے کہیں بات کولوں۔ پکھیا پیر سنبھال کے رکھ، متاں نکھڑ ونڄے کہیں ساتھ۔ توجہ، توجہ کریں۔ جہانگیر بادشاہ رحمت اللہ علیہ دا دور زمانہ ہے۔ بزرگان دین فرمین، صدری روایت بیان پیا کرینا۔ ہک ٻڈھڑی مائی بیوہ دی چور ڳئوں کھول ڳئن۔ مائی درخواست لکھوا کے وقت دے حاکم دے دیرے تے ڳئی ہے۔ چپڑاسیاں پچھے، نوکراں پچھے، کیݙے آئی ہیں؟ جنے بادشاہ جہانگیر نال ملاقات کرݨی ہے، میݙی ڳئوں چوری تھی ڳئی۔ بھڄ ونڄ، آرام وچ ہے۔ دڑکے ݙے کے ٹور چھوڑے۔ کل پرسوں ترے ݙینہہ مائی آندی رہ ڳئی۔ اے چمچے کڑچھے اڄ دی ڳالھ نہیں، شروع توں آندے۔ پروں آندے۔ ہاں، ایم این اے دیرے دی نوکری جو مل ڳئی، معلوم تھیندے ایم این اے ہے ہی او۔ اے آپ ہے۔ اے آپ ہے۔ او ناشتہ ٻیٹھا کریندے، آہدے نے لاہور میٹنگ تے لڳا ڳئے۔ ہݨ صاحب ہوری دھاندے پئے۔ ہݨ ناشتہ کریندے پئے۔ ہݨ آندے پئے۔ غریب سک ڳئے، ٻیٹھا ٻیٹھا۔ او پتہ لڳے انہاں کہ ݙس ݙس میں کچہری ونڄے، ٹردے ڳالھ کر۔ اے ہی مغروری۔ حق ہے۔ تے جݙݨ آویں نا طمعے دے ٹائم آہدے، تہاݙے وچ ایݙی وفا دی خوشبو ہے، تہاݙے ساݙے ݙاݙے بابے دے پٹکے وٹے ہوئے ہن، صدقے تے ہوئے۔ ناراض نہ تھیوائے، ساݙے پاسے ہک ایم پی اے صاحب آئن، انہاں آکھیا، یار توں میݙا کلاسی ہیں سکول دا، ݙس ہاں ووٹ میکوں ݙیسیں، تیݙا 65 ووٹ ہے اپݨی برادری دا۔ انہاں آکھیا، یار ݙیساں، جݙے پڑھ کلمہ۔ ٻیٹھا مسجد وچ، ڳول نہ تاں مسیت تے تھیا۔ انہیں تھجو پڑھے کلمہ چوتھا، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ ترائے پہلے پڑھی کھڑا ہے۔ انہاں آکھیا، یار کلمہ پہلے پڑھیا توں چوتھا شروع کر ݙتے۔ انہاں آکھیا، ترائے ٻنہاں کوں پڑھ کے ݙتی ودا۔ جݙاں نیت ہک پروں مراد ہی ہوئے۔ جہانگیر بادشاہ دے کول مائی آئی ہے، ول ڳئی ہے۔ اتھوں دے ملازماں نے ملاقات نہیں کرݨ ݙتی۔ بی بی روندی ویندی آئی، ہک چشتی فقیر ٻیٹھا ہئی۔ کوئی رنگا ہویا۔ کیا بات ہے۔ او آکھے، بی بی، تیکوں تریجھا ݙینہہ اتھوں ݙیہداں ویندی آندی، خیر تے؟ آہدی اے، فقیرا، وقت دے حاکم کوں دھاں ݙیوݨ ڳئی آں، شکایت کرݨ ڳئی آں، میں بیوہ آں۔ میݙی ڳئوں چور کھول ڳن، تریجھا ݙینہہ بادشاہ نال ملاقات نہیں تھیندی، درخواست ݙیوݨ واسطے اندر ٹائم نہیں تھیندا ونڄݨ دا۔ نوکر پچھاں دھکے ݙے چھوڑن کہ نہ گھبرا، کل اوندا دورہ ہے، فلاں موضع دا مضافات اچ ویسی، میں ݙو لفظ تیکوں پکوینا ہے، پکیندی راہویں۔ اڳوں ہک پل پئی آندی نہر دی، اتھائیں تھی کھڑے، چارے دی پلی مر کھڑے تے اوں نہر دا رستہ ونڄݨے۔ اوکوں آکھے، وقت دا حاکم آ، تیݙی رعایا تے وقت دے حاکم دا اے حق بݨدے، او رعایا دی ݙیکھ بھال کرے، رعیت دا خیال کرے۔ آکھے ایہو جملہ جو میݙا نقصان تھی ڳئے، توں وقت دا حاکم ہے، میݙا حساب ایں پل تے ݙیویں یا اوں پھلدے ݙیسیں۔ کیا بات۔ تساں تھک ڳئے ہو، میں ہݨ بس کیا کراں۔ اچھا، یارھی آلے دا صدقہ، 11 منٹ بچ ڳئے۔ سبحان اللہ و بحمدہ۔ توجہ ہے؟ کئی جا تے لوک آہدن شکر مولا، کہیں دا وقت ہوٹل تے گزرے، کہیں دا کتھائیں، اڄ ساݙا وقت چنڳا گزرے۔ تے کئی آہدن اللہ کرے جو ایہو جیہے خطیب آون نہ جیڑھے ٹائم زیادہ گھن۔ اوئے تھوم راہو تھیندا تھوم راہسی، ملدا ہر کہیں کوں مقسوم راہسی۔ اکرم شوم جتنا امیر تھیوے، نیت دا اونویں شوم راہسی۔ توجہ ہے؟ تھوم راہو نا، اے کتھائیں کائنی لکھا کھڑے جو رہاویں تھوم تے تھی برسین کھڑے۔ نہ، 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 نہ۔ برسین راہدی تے کݨک تھی کھڑے۔ انما الاعمال بالنیات۔ بالکل۔ تھوم راہو تھیندا تھوم راہسی، ملدا ہر کہیں کوں مقسوم راہسی۔ اکرم شوم جتنا امیر تھیوے، نیت دا اونویں شوم راہسی۔ خرچے آلے دے خرچے تھیوݨے، چرچے آلے دے چرچے تھیوݨے۔ مئی صاحبہ، اللہ اوں ساݙی بھیݨ کوں جنت نصیب کرے، جیکوں جوانی اچ موت آئی ہے، شادی دے ݙوجھے تریجھے مہینے موت آئی ہے۔ میں چاہنا وعظ تاں مکدا پئے، اللہ اوندی قبر کوں روشن کرے۔ اچی آکھو نا۔ اے انہاں کول پچھو جنہاں دے در موت نے مارے۔ انہاں کول پچھو۔ ساݙے حامد پور جتھاں میݙا مدرسہ ہے، فیکٹری چوں کما کے نوجوان روڈ کراس کیتے، 4 تاریخ کوں اوندی شادی، 4 اپریل کوں۔ ٹرک نے سائیڈ جو ماری، بھرا جݙݨ آ لاش دے ڈٹھن، زمین رو پئی ہوسی۔ اے دنیا مسافری خانہ اے، کوئی آندا پئے، کوئی جاندا پئے، کہیں رات گزاری شیش محل، کوئی موت پٹڑے دھاندا پئے، کہیں گھر خوشیاں دے واجے نی، کوئی دھاڑی مار کرلاندا پئے۔ سئیں لݙ اکرم سلطان ڳئے، ایویں وارا ہر دا۔ اے رتیں ولدیاں ول اوسن، تے ڳئے سڄݨ ولا نہیں آندے۔ میݙے استاد آزاد شاہ دا بند ہے۔ اے رتیں ولدیاں ول اوسن، ڳئے سڄݨ ولا نہیں آندے۔ کوئی ایجھے ملک توں ٹر ڳئے ہن، نہیں آئے پیغام انہاں دے۔ رل وسدے ویلے نہ بھلدے، تے جیڑھے گزرے ہن خوشیاں دے۔ آزاد حیاتی مک ویسی، نہ درد ویسن سڄݨ۔ بادشاہ جہانگیر دا جلوس پیا گزردا ہئی، ٻڈھڑی نہر دی پل تے، چارے دی پل تے کھڑی ہے۔ درخواست ݙیوݨ کیتے بگھی روکی سی، جلوس دے اڳوں ونڄ کھڑی ہے۔ وقت دا حاکم لہیا ہے، فرمایا، اماں مئی، کیا شکایت ہے تیݙی؟ آہدی ہے، میݙا نقصان تھی ڳئے، توں وقت دا حاکم ہیں، ایں پل دے ݙیسیں یا اوں پل دے؟ سبحان اللہ۔ بندہ سیاݨا سمجھ ڳئے۔ جلوس روک ݙتے، دورہ ملتوی چا کیتے۔ فرمایا، مئی جیڑھا کجھ گھنی ہیں پل تے ݙینا، او اوکھی ہے۔ ہائے، ہائے۔ میں اوں پل دے قابل نہیں۔ انہیں کہ سائیاں، میݙی ڳئوں چوری تھی ڳئی۔ بادشاہ ݙتا آرڈر، آہدے سجھ نہ ابھرے۔ افسراں پولیس والے کوں آکھے دی، میکوں ڳئوں چاہیدی ہے۔ حاکم ٹھیک ہووے، چوری نہ لبھے۔ تے جیڑھا رسہ گیر دیرے تے چور ٹکاوے، کݙݨ تہاکوں ولا ݙے۔ بس تے آپ کریسی۔ جیڑھا چوراں کوں اپݨے کول ٹکاوے، رسہ گیر۔ بن نکئی لڑکیاں کڈھ ہن، ٻیلی جو تھیا۔ پچھاں نکا آیو، تیݙے دیرے تے زنا پیا تھیندے، اوترا قیامت والے ݙیہاڑے بے غیرتاں the list لکھیسیں، تائیں اوکوں آسرا ݙتے، پچھاں نکا آئے۔ اے نہیں ݙٹھا جو میݙے گھر زنا پیا۔ سبحان اللہ و بحمدہ۔ جیڑھا کہیں کوں آسرا ݙیوے، ایویں سمجھے اوں ظالماں the list اچ ہے۔ نانگ ویندا پئے، نانگ دا کہیں نہیں ݙسا۔ انہاں آکھیا، میکوں تاں ݙنگا نس ویندا پئے، ونڄݨ ݙے، میݙا کیا؟ علماء موجود ٻیٹھن، فقیر ادھ اچ ٻیٹھے، میں ہک مسئلہ پیا ݙسینا۔ اگر نانگ دے بارے نہ ہکل ݙتی تے نہ ماری تے نہ ٻئے کوں آکھئی، نانگ نے پروں ݙو بندے ݙنگن، ݙو بندے مر ڳئن، انہاں دا قتل تیݙے کھاتے۔ اللہ اکبر۔ بالکل، موذی جانور۔ موذی جانور دے بارے شور نہیں کیتا، چھتے کتے توں آگاہ نہیں کیتا۔ جئیں جیݙی عزت اجاڑی ہے، اجڑیندا پئے، تیکوں پتہ ہے۔ توں آسرا ݙینے ہوں کوں، مجرم ہے۔ مجرم ہے، بالکل، بالکل۔ اے او جہانگیر بادشاہ ہے جئیں اپݨے سالے کوں قتل کیتا ہئی۔ ایندا سالا جرم وچ ملوث ہئی، گواہ بھڳت ڳیا، ایندی گھر والی دا ملکہ نور جہاں ناں ہئی۔ بالکل، بالکل۔ اے نور جہاں نہیں، او نور جہاں شہزادی ہئی۔ اے پرے مکاوے ہا، او پردے دے پچھوں مونڈھے تے ہتھ رکھ ٻاہندی ہئی۔ اے او عادل بادشاہ۔ جݙاں سالا آیا تو مچھاں کوں وٹ ݙیندا آیا، انہاں آکھیا میݙی بھیݨ دے بغیر ایندی گزردی نہیں، عشق دی پرنے۔ ہر ڳالھ جہانگیر ملکہ نور جہاں دی منیندا۔ منیندا ہا، بالکل۔ جݙاں سالا مقدمے چ پھس ڳیا تے لوکاں ݙٹھا جو عدل کیویں کریندے، قاتل کوں سزا کیویں ݙیندے۔ اوں پچھوں ہند ݙتی، انہاں آکھیا ہوں میݙا ویرݨ ہے۔ انہیں آکھیا جا، تیکوں ترے طلاقاں ہن۔ جان من جاں دادم، ایمان نہ دادم۔ کیا بات۔ ایمان تو حضور دا۔ کیا بات۔ کیا بات ہے۔ فرمایا جان من جاں دادم، ایمان نہ دادم۔ توں اپݨے حسن تے ناز کرینی ہے، میں مر کے حضور دے متھے لڳݨے۔ نکل ونڄ، تیکوں طلاق ہے۔ میں تیکوں اپݨی جان ݙتی ہے، ایمان نہیں ݙتا۔ سبحان اللہ۔ دل تیکوں ݙتے میں، ایمان نہیں ݙتا۔ کیا بات۔ توں مداخلت کرینی ہے، میں نبی دی شریعت دے خلاف فتویٰ ݙیواں، فیصلہ کراں، مر کے حضور دے متھے لڳݨے۔ معلوم ہویا اے او بندے ہن جنہاں نے قبراں چمیندے رہندے، جنہاں برادری نہیں ݙٹھی، قرب نہیں ݙٹھا، رشتہ داری نہیں ݙٹھی، ݙٹھے تاں ایمان کوں ݙٹھے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان۔ ہݨ تاں ݙکھا دور ہے، وعظ کتھاں سݨاؤں؟ ہݨ تاں چاچا ملوث ہے، بھتریجا قرآن چائی کھڑے، بھتریجا چور ہے تاں چاچا دے قرآن میں چینا، اے تاں صاف ہے۔ قبراں چ انہاں نہیں چھڑاوݨا۔ بالکل۔ قبر چ ایمان چھڑاوݨے۔ اچی آکھو نا سبحان۔ سبحان اللہ و بحمدہ۔ 11 منٹ وچوں بچ ڳئے 7 منٹ۔ عرض پیا کریناں، بادشاہ جہانگیر نے آرڈر ݙتے، راتی رات ڳئوں برآمد تھئی۔ چوراں دے ڳل وچ سٹے انہاں رسے، نوکراں گھیل کے فقیرنی دے گریڑے تے پہنچے۔ بمائے بادشاہ جہانگیر رحمت اللہ علیہ ہتھ ٻدھ کے آہدے، ٻڈھڑی اماں، اے نقصان اے، اے چور نی، معاف کریں، تیݙی مرضی، آکھ انہاں کوں ڈھکینا، جیڑھا کجھ گھننی ہیں پل تے منگ، اوں پل اوکھی۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ اللہ حضور دی عظمت دا صدقہ، تہاکوں میکوں شریعت محمدی تے عمل کرݨ دی توفیق ݙیوے۔ سبحان اللہ و بحمدہ۔ مسافر ٻال ہے، پہلی دفعہ تہاݙے موضع چ آئے، ݙو شعر پڑھدے، اٹھی کے پچھاں تک سارے ایندی خدمت کرو، میں پرچی پڑھ گھناں۔ معراج دا موضوع 3 گھنٹے دا ہا، میں کلاں تے شروع تہوں نہیں کیتا سارا، کیونکہ محدود ٹائم ہوندے کہ نہیں پیشی نہ تھی ونڄے۔ میں ہک جلسے دے پہنچݨے، درود شریف اچی۔